اے جہان جو اللہ سئیں بݨائے، ایں جہان دے وچ سنگتی ہر کہیں کوں پیارا ہوندے۔ ہر کوئی آہدے یار او میݙے یار ہوون، جنہیں دے ݙیکھݨ نال مونجھاں دور تھیون، دل نور تھیون۔ او یار ہوون، جنہیں دے ݙیکھݨ نال جگر ساݙے باغ بہار ہوون۔ انہیں یاریں وچوں چار یار اللہ کریم نے ݙسین، جیڑھے ایں آیت دے وچ ہن۔ اللہ سئیں فرمیندے، یاریاں لو تاں ہنیں نال لو۔ تے توں اڄ کنجوسی نہ کرو تے سبحان اللہ زور دا آکھو تے میں ترجمہ سݨاواں چاہساں۔ عرش والا رب فرمیندے، ومن یطع اللہ والرسول، جیڑھا اطاعت چا کرے میں اللہ دی، ڳالھ من گھنے رسول اللہ دی، فاولئک مع الذین، میں انہیں کوں رلے وسیساں، نکھڑݨ کائنا ݙیساں۔ یارو، ہر کہیں دے یار اپݨے اپݨے، یاری جݙاں یاریں نال لیندوں، جݙاں بے وفا ہوون ول افسوس کریندوں۔ میاں اتنی کوں کھوائم، اتنی کوں پلائم، اتنی دے اتے خرچ فرمائم، پر یارو بے وفا نکتے۔ تے جے چنڳا یار ہووے، ہر کوئی آہدے شالا کرے اے میں کنوں نہ نکھڑے۔ اللہ سئیں آہدے جے میݙی ڳالھ ہی منیسو، میݙے رسول دی ڳالھ ہی منیسو، ول تہاکوں رلے وسیساں، نکھڑݨ کائنا ݙیساں۔ مالک الملکا، کہیں دے رلے وسیسیں، کہیں کنوں نکھڑݨ نہ ݙیسیں۔ فرمائنے، انعم اللہ علیہم، جنہیں تے میں اللہ دا انعام ہوسے، تہاں عاشقیں دے ہوں بنگلے وچ قیام ہوسے۔ مالک الملکا، تیݙا انعام کہیں دے اتے ہے؟ فرمائنے، من النبیین، مولا فرمیندے، جتنی انبیاء کرام ہن، سارے تے میں اللہ دے انعام ہن۔ والصدیقین، صدیقین تے وی میں اللہ دا انعام ہے۔ والشہداء، شہیدیں تے وی میں اللہ دا انعام ہے۔ والصالحین، کل ولییں تے وی میں اللہ دا انعام ہے۔ وحسن اولئک رفیقا، مولا فرمیندے، اے جیڑھے محبوب ہن چارے، میں رب دا اے ݙاڈھے چنڳن یار۔ فرمائنے، جیڑھا ہنیں نال کریسے پیار، ہمیشہ انہیں دی سنگت اچ ٹکاوݨا انہیں کوں پروردگار۔ میݙے مدنی سوہݨے دے رنگے ہوئے، ہک ہوندے جو اساں آپوں یار بݨیندوں، ٻیا جو رب یار پیا ݙسیندے۔ ہر کوئی مرضی نال یار پیا بݨیندے۔ اڄ دنیا وچ ݙیکھ، پیو نکھڑ ونڄے تے ہنجھوں امدن، پتر نکھڑ ونڄے تے رووݨ امدے، اماں نکھڑ ونڄے، ویر نکھڑ ونڄے تے ہنجھوں امدن۔ لیکن قربان ونڄاں اوں صحابی دے مقدر توں، جیڑھا مدنی کوں محبوب پیا بݨیندا ہا۔ ہک لحظہ محبوب اوڈھر تھیوے، ول نیر ٻیٹھا وہیندا ہا۔ یارو، ہک ہوندے آیت دا ترجمہ، ٻیا ہوندے شان نزول۔ اے آیت جو رب بھڄوائی اے، کیڑھے موقع تے نازل تھئی اے، کہیں دے حق وچ آیت آئی اے؟ فرمائنے، ایہا جیڑھی آیت نازل تھئی اے، اے آئی اے حضرت ثوبان دے حق وچ، میݙے مدنی دے دیوانے انسان دے حق وچ۔ یارو، کون حضرت ثوبان ہا، جیڑھا میݙے مدنی توں قربان ہا؟ کیا اوندی عادت ہئی، کیا اوندی خصلت ہئی؟ فرمائنے، مدنی سئیں دے سامھے ٻہے، ول وی رووے، مدنی کنوں نکھڑے، ول وی رووے۔ او مدنی دے سامھے وی رووݨ اوندا نہ مکدا ہا۔ جݙاں اوڈھر ہووے، ول وی رووݨ کنوں نہ چکدا ہا۔ ݙینہاں ہوندی، روندے روندے ویندا سکدا ہا۔ فرمائے اتنی جوان روندے روندے سک ڳیا جو اوندا ٹرݨ ہی مک ڳیا۔ جݙاں میݙے مدنی اونکوں سݙوایا، بندیں دے آسرے لڳ تے آیا، محبوب سامھے ٻلہایا، پاک منہ نال فرمایا، ݙس وے ثعبانا، تیکوں کیڑھی شے روایا؟ رو تے آہدے میݙا کریما، میکوں ہکو درد روائی ودے، ہکو ݙکھ ہے جیڑھا ہاں وچ گندوہے پڄائی ودے۔ فرمائے نے وے ݙسا کیوں نبی؟ آہدے سوہݨا، جے میݙے ݙکھیں دا علاج کریں، میݙے دردیں دا دوا کریں تاں ول میں ݙسینداں۔ فرمائے نے تیکوں پتہ کائنی، کل دردیں دا درمل بݨ وینداں، جیندا کوئی نہ ہووے اونکوں میں ڳل لینداں۔ او کینویں سݨیا قرآن کوں، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میں تاں کل جہان دا درد کھاوݨ والا، اپݨے پرائیں دے کم آوݨ والا۔ ݙس میکوں کیوں روندیں؟ وے یارا، جے میں کنوں نکھڑیں تے روویں، ول تاں سچا ہوویں۔ او مچھی کوں پاݨی نہ ملے، ول تاں بے قرار ہووے۔ جݙاں پاݨی ملس، ول تاں باغ بہار ہووے۔ یارا، ݙس تے میں علاج کراں۔ رو تے آہدے سوہݨا، ہکو درد روائی ویندے، ہک لحظہ توں نہ نظریں، میݙی پھپھڑی کوں پھڑکار ہوندے، میݙے دل وچ آزار ہوندے، میݙا رووݨ نال وپار ہوندے۔ سئیں یاد کر تے رونداں، آہداں اتھ تاں لحظہ نی گزردا، تے جݙاں قبر دی کالی رات ہوسے، لکھ مݨ مٹی دی منہ تے آفات ہوسے، پتہ نی اتھ کتھاں تے محمد دی ذات ہوسے۔ جے توں نہ نظریوں میݙے کیتے اوکھی بات ہوسے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، ایمان نال آکھاں، آپاں ایں جہان دی فکر اچ تاں ودوں، تے جیڑھے جہان اچ ونڄݨے اوندی فکر تاں کائنی نا آپاں کوں سئیں۔ مسلمانو، ایمان نال ݙسو میکوں، صرف ثعبان سئیں دی کلہی قبر ہے یا آپاں کلہی قبر نبھاوݨی ہے؟ تے جے اگر سوہݨے عمل کروں تے اڄ لوگ اکھیندن میاں کلہی قبر ہوسے، کالی قبر ہوسے، وٹھوئے ہوسن، نانگ ہوسن، میاں اتھاں کے لکھ لکھ سزائیں ہوسن۔ آکھ ہوسن سہی، پر ساریاں کیتے نہ ہوسن، ہوندے کیتے سزائیں ہوسن جیڑھا غدار ہوسے، اوندے کیتے انعام ہوسن جیڑھا عاشق سرکار ہوسے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، مرݨا تاں ہے آپاں، لیکن